كذلك في قضية النسب، كما تعلمون يعني عائلة بوناطيرو من أهل البيت، يعني من سلالة الرسول صلى الله عليه وسلم، وبأدق ننتمون إلى الولد حسن. فهذه تخلينا نقول أن يجب أن نأخذ مسؤوليتنا في هذا الميدان، بحيث فيه حديث يقول أن أنصروا أهل البيت أينما كانوا فإنهم محفوظون مكرمون معززون، ولا يمكن لهم أن يغلطوا، الله ما يخليهمش يغلطوا في أي شيء، يعني بل لهم تكريم من عند الله سواء في العلوم أو في التربية أو في أي ميدان. يعني الدول اللي اتصلت بالمنظمة سيد لوط بوناطيرو لا حابة تحتضن هذا الدواء. والله لكي لا أشوش على العلاقات، هي ثلاثة، ولكن ما نقدرش نقول الأسماء تاعها. أوروبية، أمريكية، هذه الدول؟ لا لا، ماشي أمريكية. أمريكا راها هي في حد ذاتها لغز. أول شيء هو في الحقيقة أنا يكفيني فخرا واعتزازا أن أقول أنا جزائرية مسلمة. هذا يكفي. طالما فيه جدل من ناحية أخرى قال لك حابين نعرف وبدأنا نبحث عن الأصول، فأنا أصولي عربية وشاوية، يعني أمازيغية من شاوية، لأنه قلت باللي جدي بكري من الأولين خلاص تزوج من امرأة من عزيزة قومها، وهو كان عزيز قومه، وتزوج بهذه المرأة الشاوية يعني بمهر غالي وبعد صراع كبير، يعني واللي بني عمها ما حبوش يطلقوها. السيدة نعيمة الصالحي لا تنكر بأنها أمازيغية. أنا لا أنكر هذا، أنا قلتها. كي نرجعوا إلى المنطقة اللي احنا منحدرين منها، لأنه هنا قلت لك احنا من سلالة الرسول صلى الله عليه وسلم، من الأشراف، من اهل البيت. تلقى في الشجرة نتاعنا انه احنا من هذه السلالة وعندنا الشجرة نتاعنا. طيب صرات تصاهر كبير بين العرب. هذه موثقة، هذه موثقة نعم. صرات تصاهر كبير بين العرب وبين الشاويه، وكاين حتى بين القبائل وبين تلقى مثلا السلالة نتاعنا تلقاها مثلا في الشاويه، تلقاها في الجنوب، وتلقاها في الغرب. نقولوا نعرف من هو رجل الأعمال. رجل الأعمال باللغة اللاتينية هو l'entrepreneur. الكلمة هذه مركبة، هي كلمة مركبة متكونة من entre ويدخل، يعني près يدخل، وبالقرب يعني neur، عفوا neur c'est العصب، يدخل près، بالقرب يعني près. قلت لك انه هذا العصب، فاذا هو من هو هذا؟ من هو l'entrepreneur؟ هذا رجل الاعمال. احنا لازم نحدوا، مش اي واحد يقول انا رجل اعمال، فهو قد يكون سمسار، قد ما يكونش رجل اعمال حقيقة. فاذا هو كل ما يدخل الجهاز العصبي للمشروع. وأستحضر هنا قول جدي رسول الله صلى الله عليه وسلم: اللهم كثر حسابنا. لأن كثرة الحساد تعني كثرة المنتزهات والخيرات. أما من لا يملك شيئا فليس له ما يحسد عليه. Yo no quiero arroz, yo no quiero arroz ni en chino, vamos. تصميمة اسمارا مثا الروحي وندار يروح ما متيرا رسري فيا نغاد كفون في الليل جروح ويسن ذين ما ذي مغورغ انا غاد قل غضا مشطوح انا غاسن رد لالغ ادف غيماني وذي الدوح ما الا ذينا دلالغ سخميم غنوا يا ربين شكرا دينا ذي جوجلغ ور تسافغ الوالدين ويسن ما تسنرنايغ نغشوك غولاش العمار دين ويسن سولي ومدحو الصغ أوي هضر ندل 200. ويسن دينا مذانا مكيت ما يبدل غي قيمة كان ويسن دين ما ذي تغيميت يسعداين وسان نسن ويسن ما ثلا ثارقيت نغكرن داسمي موثن ويسن ما شفان في الدنيت نغيلن ديني لولن ويسن دينا مكي تسيرين ما قطون ما تسويقن ويسما كارزن ستيوهوين ما مقرن تيمزين إردن ويسن دينا ما تنادين فوزارو مزرو ينسن ويسما قوات تمسلايين نغيوتي سي تمسلايين.